بس کر چا۔ اے ݙیکھو مارکا، اے ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ۔ سامݨے 25 توں ݙیکھو ریساں لڳدیاں پئن۔ اے شروعات حالی تھی ڳئی ہے۔ دوستو، اے گݙی شݙی اپݨی آ ڳئی ہے تے بالکل آپاں دکان شکان بند کر گھدی ہے۔ تے اس ٹائم آپاں ویندے پئے ہیں تھوڑا جیہاں، کتھاں ویندے پئے ہیں، او میں تہاکوں اڳاں ݙسیناں۔ باقی دوستاں نال ہی ملویساں۔ فی الحال میں گݙی اچ ٻہہ ڳیاں، کیونکہ دوست بالکل میݙے ریڈی تھئے کھڑن تے او ہݨ میکوں سݙیندے پئن۔ ہوں والے اساں ایویں جلدی جلدی اچ بس ویڈیو سٹارٹ کیتی سے، سٹارٹ کیا کیتی سے، چھوہر ایویں ایمرجنسی اچ آ ڳئے تے میکوں چا گھدے نے۔ تے میں تہاکوں ݙساوݨ والا ہم کہ اساں ویندے پئے ہیں چنݨ پیر، چنݨ پیر میلے دے اتے ویندے پئے ہیں۔ پہلے پچھلے ویڈیو تساں ݙٹھا قلعہ دراوڑ ڳیا سے، او تہاکوں ویو ݙکھایا سے تے مزے مزے دا ہئی۔ لیکن اڄ اساں ویندے پئے ہیں چنݨ پیر فائنلی۔ تے سب توں پہلے تمام دوستاں کوں سلام تھی ڳیا۔ جیڑھے دوست بھرا نویں ہن، ملݨ ہاس ولاگ کوں جلدی نال مار چا سبسکرائب، لائک، شیئر ول کرنے۔ اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، اساں کافی سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں اس ٹائم اپݨے شہر لودھراں سٹی دے وچ۔ لودھراں سٹی اچ آ ڳئے، پچھاں میں تہاکوں ݙسا نہیں سڳیا رستہ جیڑھا اساں گھن آئے ہیں، کیونکہ جلدی میں کوئی کار سٹیاں چا۔ تے اساں ایں ٹائم آ ڳئے ہیں اپݨے شہر لودھراں دے وچ۔ باقی دوستاں نال ملوینے کہ اساں کیڑھے کیڑھے کٹھے دوست ویندے پئے ہیں چنݨ پیر میلے دے اتے۔ تے او دوست میݙے کجھ ڳئے ودن پچھاں، او آ ونڄن ول انہاں نال ملویسوں۔ فائنلی دوستو، جیڑھا دوست میݙے آ چکے ہن، میں ہک ہک دا تہاکوں تعارف کرویساں۔ سب توں پہلے کہیں تعارف دا محتاج کائنی، حاجی عدنان صاحب، اوندے بعد ول کہیں تعارف دے محتاج کائنی، بھائی خورشید عرف چٹا صاحب، ول کہیں تعارف دے محتاج کائنی، اشفاق بھرا، ول اوندے بعد کہیں تعارف دے محتاج تے ول اوہ ہے نہیں کائنا، لکدا کیوں پئے یار، کیا ہے؟ ہیں؟ اے ارشد بھائی ہوری۔ اساں اس ٹائم پہنچ آئے ہیں لودھراں۔ ول ایندے بعد دوستو اساں چڑھ آئے ہیں الحمدللہ موٹر وے تے، لودھراں کوں الوداع کریندے سے لودھراں دے وچوں۔ تے ہݨ اساں آ چکے ہیں سدھے ساݙی ہݨ سمت ہے سدھی بہاولپور والے پاسے، بہاولپور والے پاسے ویندے۔ چاچے رکشے والے دے کم ݙیکھو، رانگ سائیڈ توں ول آہدن صحیح نقصان تھی ویندن۔ ہݨ بندہ آکھے تے آکھے انہاں کوں کیا آکھے بندہ، ایویں جیویں گݙیاں آلیاں پھر بھرا تہاݙا ہک ایویں گݙی لہا کے نا چس آویسی، پر اللہ تعالیٰ ݙیسی۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں سپیڈ و سپیڈ، ساݙی گݙی ویندی پئی ہے سدھی، کیونکہ ٹائم نال پہنچ ڄلسوں۔ اندھارے ویلے ول ساکوں تہاکوں پتہ ہے دید دا مسئلہ تھی ویندے، بس ایں واسطے جلدی جلدی ویندے پئے ہیں۔ اساں ایویں گݙی کوں کڑپائی ہیں، کڑپائی ہیں، لیکن تیل اساں ݙٹھا نہیں۔ چلو ول ہݨ سدھا ولینے ہیں اپݨا شیل پمپ دے اتے۔ اتھوں گݙی دی ٹینکی شینکی بھروینے ہیں اتھاں کن پہلے شیل پمپ والے تے۔ ولا استاد شیل پمپ تے سئیں ولیندے پئے ہیں۔ اتھوں اپݨی گݙی دا تیل پاݨی چیک کروینے ہیں تے تھوڑا ریسٹ وی تھی ویسی، کیونکہ تہاکوں پتہ ہے کافی سفر آئی۔ اساں ملݨ ہاس پل توں ٹرے ہیں، کافی سفر دی ڳالھ ہے۔ چھوہر سفر شفر کیتے۔ پہلے ہواواں شواواں چیک، چلو اتھوں نہ کرواؤ، اڳوں کروا گھنسوں۔ پچھوں بھائی آہدے ٻیٹھے نے، صحیح کائنی، چلو بھائی ول کروا گھنسوں۔ اتھوں پمپ توں پہلے۔ دوستو، اے ول اتھاں کن گݙی دی ہوا شوا چیک کرویندے پئے، تیل شیل پوینے اتھوں۔ تے آپ بھائی تے نماز پڑھ گھنوں، کیونکہ نماز the time ہے، نماز پہلے، اللہ دا کم پہلے۔ الحمدللہ، مسجد وچوں نماز ادا کر گھدی ہے، ہݨ ڄلدے ہیں واپس۔ چھوہر اپݨے بالکل ریڈی تھئے کھڑے، کیونکہ تیل شیل، ہوائیں شوائیں چیک کروا کے چھوہر بالکل ہن ریڈی۔ اساں وی نماز پڑھ کے آ ڳئے ہیں یار۔ چلو کوئی ڳالھ نہیں۔ کافی سفر کیتے سے تے اڳوں آ ڳئے ساݙا سامݨے ٹول پلازہ۔ اتھاں اساں بھریسوں ٹول پلازہ۔ تے استاد جی، میں تاں آہداں اڄ نہ بھرو۔ کیویں؟ کیوں لانڈو؟ نہیں، بالکل نہیں۔ نہ، نہ، قانون دی خلاف ورزی نہیں کرݨی۔ ہاں۔ قانون دے مطابق چلݨے۔ اے لالا اصول دے خلاف ہے، او ویدا سیدھا خربوزے پئے ہوون، ݙتی ونڄو ٹول پلازے دا، چپ کر۔ ہاں، اے ڳالھ ہی ہے، جیلے گݙیاں چلیندے ہاسے نا، اوں ویلے خربوزے ہوندن چا تے ݙیندے ہاسے چا۔ اے سئیں ساݙا ٹول پلازہ آ ڳئے، ستلج ٹول پلازہ بہاولپور۔ تے استاد ہوری لائن ٻئی اچ ولا ݙتے، چلو کوئی ڳالھ نہیں، جوں دیر جوں خیر۔ اشارہ 100 ݙکھاؤ جا۔ اے سئیں ساݙا ٹول پلازہ سئیں، اساں اتھوں ٹول پلازہ بھریندے پئے ہیں۔ ٹول پلازہ کے ساݙا بریک روانہ۔ کافی سفر کیتے تے ٹول پلازہ بھر کے اوندے بعد اساں پہنچ آئے ہیں اپݨے دریائے ستلج دے بالکل ہی اوپر۔ دریائے ستلج کے آج میں آپ کو دکھا رہا ہوں کہ پانی یہاں ختم ہو چکا ہے۔ گزشتہ دنوں جیسے کہ آپ کو پتہ ہے یہاں سیلاب آیا ہوا تھا۔ یہ جی ہمارا آ گیا ہے ستلج دریا۔ پاکستان کی تاریخ کا سب سے بڑا دریا یہی ہے۔ وݙے وݙے دریا ہی ہیں۔ یہ دریا بھی کسی، یہ دیکھیں، ان بھائیوں کو دیکھیں، یہ ٹرانسفر کر رہے ہیں کہیں۔ یہ جی ہمارا ستلج ٹول پلازہ، میں آپ کو دکھا تو نہیں سکتا کیونکہ گاڑی میں ہے۔ یہ جی سامنے، اب پانی ہے تو نہیں اس میں، لیکن بس بہت تھوڑا پانی ہے اس میں۔ تو ابھی ہم جانے لگے ہیں بہاولپور کی طرف۔ اسیں ہݨ اے ہݨ سرائیکی تے ہݨ اردو ٻولݨ پئے ڳئے، لیکن ڳالھ اے جوں جوں شہر اچ آندے ویندے تھوڑا لیول ہی تاں اپ تھیندا ویندا نا تہاݙے بھرا the level ہی تھوڑا جیہا اپ کر۔ بیک جی، ہم پہنچ چکے ہیں بہاولپور کراچی بائی پاس پہ۔ Welcome to Bahawalpur. Love you ہو گیا تمام بہاولپور والوں کو جو ہماری ویڈیو دیکھ رہے ہیں، تمام دوستوں کو لو you ہو گیا۔ اور ہماری ویڈیو کو زیادہ سے زیادہ لائک شیئر کریں اور سبسکرائب کریں ملناز ولاگ کو۔ ایندے بعد اساں کراچی چوک اساں کراس کیتے، ہݨ ایندے بعد ویندے پئے سدھا شہر والے پاسے۔ شہر والے پاسے ول تہاکوں پتہ ہے یزمان دے ایویں سدھا سدھا ول ویسوں چنݨ پیر۔ ایں ٹائم اساں فلائی اوور، اے فلائی اوور چڑھدے پئے سے اپݨا بہاولپور والا۔ ماشاءاللہ بہاولپور کیا چمکیا کھڑے، خوبصورت جا بہاولپور بݨیا کھڑے۔ بیک جی دوستو، پہنچے ہیں الحمدللہ بہاولپور سٹی پہنچے ہیں۔ سامنے سے بہاولپور، ماشاءاللہ کیا بات ہے جی۔ بہاولپور انٹر تھی آئے ہیں۔ اور سب توں پہلے میں جناب تہاکوں وزٹ کرویندا پیاں بہاولپور دا لاری اڈا۔ اس ٹائم اساں لاری اڈے توں گزردے پئے ہیں، بہاولپور دے لاری اڈے توں۔ اے سئیں سامݨے بہاولپور دا لاری اڈا، ماشاءاللہ سئیں بساں بالکل اپݨے سٹاپ تے لڳیاں کھڑین، سواریاں دی آمد و رفت ہے۔ اے سئیں مین لاری اڈا ہے بہاولپور دا۔ کیا بات ہے۔ بہاولپور، او آہدن نا جنہیں لاہور نہیں ویکھیا، میں آکھساں جنہیں بہاولپور نہیں ویکھیا، او ڄمیا ہی نہیں۔ بہاولپور دا بس اپݨا لیول ہے۔ بہاولپور دا بس ساݙے سرائیکستان دا سئیں ول اپݨا ہی لیول ہے نا۔ سرائیکستان دا ول اونویں سرائیکستان ہے۔ اے جی بہاولپور دا مین لاری اڈا، اتھاں پاکستان دے ہر حصے، ہر کونے توں گݙی آندی ہے، گݙی ویندی ہے۔ اے سئیں یوٹونگ والیاں دا ٹرمینل، یوٹونگ بساں دا۔ تے چیک کرو رش کتنا ہے۔ یہ جی ہم پہنچ چکے ہیں اس ٹائم بہاولپور تلوار چوک پہ۔ یہ جی تلوار چوک ہے بہاولپور کا۔ دے بعد اساں ول ویندے پئے ہیں، سدھا روڈ گھندے پئے ہیں۔ آپس وچ ڈسکس تھیندی پئی ہے کہ بھئی کیڑھا روڈ ڄلوں، بہرحال اساں ہک چوک کیتے سدھے ویندے پئے ہیں۔ کافی سفر کیتے سے، اساں کہ کوئی کھاوݨ پیوݨ دی شے گھن گھنوں۔ ارشد بھائی اتھاں لہہ ڳئے تے ونڄ تے سئیں مالٹے شالٹے کوئی کنوں گھن گھنوں، اساں کہ کنوں گھن کے تاکہ اساں رستے دے وچ کوئی ساݙی فریشمنٹ تھی ویسی۔ پر اساں کافی کیتے ویندے ہیں، ایں واسطے فریشمنٹ دی کوئی چیز چلو ہووے، نال نال چلدے ڄلسوں، گپاں شپاں تاں اونویں ساݙیاں لڳیاں پن۔ باقی ارشد بھائی ڳیا ودے کنوں گھنݨ، کنوں گھن تے آویں تے ول ایندے بعد سدھا روانہ تھینے ہیں۔ آ ڳئے جی ارشد بھائی مالٹے گھن تے آ ڳئے، ماشاءاللہ نال دے عوام پئی ہے ہݨ کھاندی۔ تے باقی کہیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ۔ میں انہاں کوں گھن تے ݙینا یار، ہک ڳالھ ٻال کوں ڈرائیونگ کرݨ ݙے۔ یار، اے کھاوݨ دی نا۔ تے کہیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ، مطلب اساں تاں کھاندے پئے ہیں۔ چھوہر ساݙے بالکل پرسکون پچھوں ٻیٹھن تے بالکل پرسکون، ڈرائیور ساݙا بالکل پرسکون ہے۔ پچھلے چھوہر ہی حالی تاں سکون نال ٻیٹھن، اڳاں ݙیکھو فی الحال۔ چٹا بھرا آہدا پیا کر ریت تے پتہ لڳسی۔ فی الحال تاں چلو سکون وچ ٻیٹھن میاں، حال وی سکون وچ ٻہو۔ بیک دوستو، اساں پہنچے ہیں اس ٹائم منڈی یزمان، منڈی یزمان پہنچے ہیں۔ اتھوں چھوہراں کوں لڳ ڳئی تھوڑی جہی بکھ، ول گݙی ولیندے پئے ہیں ہوٹل شوٹل تے، اتھوں کجھ کھاݨا پاݨا کھا کے ول نکلسوں، کیونکہ اڳاں ول تہاکوں پتہ ہے ہوسن کہنا ریت ہی ریت ہے، ول چھوہراں کی اتھوں بھی کھا کے ول ڄلسوں۔ دوستو، آ چکے ہیں اساں اس ٹائم ہوٹل تے، چھوہر سارے لہہ تے پہنچ ڳئے، بس اتھوں کھاݨا کھاسوں ول انشاءاللہ نکلسوں۔ اساں سفر بہت سوہݨا گزرے۔ اساں اس ٹائم آئے ٻیٹھے ہیں ہوٹل دے اتے، تو کھاݨا شاݨا کھا گھنے سارے دوست میرے۔ تے بس آرڈر شارڈر تھی ڳئے، کیونکہ ول تہاکوں پتہ ہے، تہاکوں پتہ ہے ول اڳاں دا ول ریت تے ول ساری اساں ہی کولوں اتنا کہ اساں کہ کھا کے تے ول ڄلسوں، سدھے نکلدے ہیں، کھاݨا کھا گھنوں، ملدے ہیں ول۔ الحمدللہ جی روٹی آ چکی ہے، کہیں دوست بھرا کھاوݨی ہووے جی بسم اللہ، ول اساں تاں کھاندے پئے ہیں۔ اے بس کر چا، بس کر چا، ہݨ بس کر چا۔ اے ݙیکھو مارکا، اے ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، اے ہک سلاد 10۔ اے 10 منگر کھادی ٻیٹھے وے اے بندہ۔ تے ایندے بعد روٹیاں والوں اݨ ڳݨت، باقی سارے چلے ڳئے۔ میں صرف ایندی انتظار ٻیٹھاں بھئی او اٹھیچے تے ول ایندے رلے گھن ونڄاں۔ اکلا نہ چھوڑاں، ایں ڳالھوں ایندے رلے ٻیٹھاں۔ لیکن اے بندہ بس نہیں کریندا پیا، اللہ معاف کرے۔ بس ہوٹل دے بندہ آ ونڄے، میاں مہربانی کر، او تاں چلے ڳئے، جو توں ہی اٹھی پووݨ۔ الحمدللہ جناب، روٹی کھا گھدی سے، سارے چھوہر شوہر ہݨ ٻاہروں آئے کھڑن۔ ہاضمہ تھی ویسی کیونکہ ول گݙی اچ ٻہسوں۔ تے پیارے بھائی ہوریں روٹی کھا کے ول تہاکوں روٹی دا میں ایندی ڳݨوائی ہے پیارے بھائی دی۔ تے ہݨ اندر ایویں ݙیکھو تے بے ہوش تھیا پئے وے اندر۔ پیارا بھائی اندر ایویں بے ہوش تھیا پئے ہݨ روٹی کھا کے زیادہ۔ تے ہݨ اساں ایویں سمجھو شروع تھیندے پئے ہیں۔ اے ٹرالیاں جیڑھیاں چنݨ پیر واسطے ویندن، اے وی میں تک دوستاں کوں ݙکھا کے۔ ایں ٹائم اساں آئے کھڑے ہیں جناب منڈی یزمان، ایندے بعد سدھا ویندے پئے ہیں واپس اپݨا سدھا ویسوں چنݨ پیر۔ بھائی بسم اللہ پڑھ تے ہݨ اساں تھیندے پئے ہیں روانہ۔ بس ہݨ روانہ تھی ڳئے، ہݨ ایندے بعد سدھا آپ ٹاپو ٹاپ جلݨے چنݨ پیر، چنݨ پیر جلدے ول ملدے ہیں۔ Welcome back. الحمدللہ جی اساں پہنچ ہیں اس ٹائم چنݨ پیر میلے دے اُتے۔ تے گݙی شݙی اتھاں پارک کریندے پئے ہیں۔ گݙی پارک کر کے ول انشاءاللہ پورا میلہ اڄ گھمسوں۔ تے سامݨے پنجی توں ݙیکھو ریساں لڳدیاں پئن۔ اے تے شروعات حالی تھی ڳئی ہے۔ تے حالی اساں اڳاں نہیں ڳئے، اڳاں ونڄ تے ول مزید ݙیہدے ہیں۔ اللہ دوست پہنچ آئے ہیں تے ویڈیو تھیندی پئی لانگ۔ تے ایں ویڈیو دا کریندے پئے تھیں کہ اینڈ۔ تے کل ہک ٻئے پارٹ دے وچ انشاءاللہ ول پورے میلے دا او گھمسوں پھرسوں، پورا میلہ ݙکھیسوں۔ تے ایں ویڈیو دا کریندے تھیں کہ اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔